ولع ولع وقسي ييري ما حد ما أنت ديك كدر قدون تا ما حد لقو يري وحد سمينا سوا خلط مركو لامن دخل بيت الأب الصفيان وهو آمن سماها أنا مرك أنا هويا أو ويل اللي أو ويل الأية أو ولا ويل الله ده شيء صدحي تبون ويل ده شيء أنا نوجين بري أدوك وحنا قنطانه إن أنا ما أنت ويل محبوسة أو صوماليا أو دعوة عن أو شرعي دليلي أو شرعي حميني أو عسبتال كود دقينة يلو دوينة يو أو دات كود دقينة يدوينة يان أو إلى هاي انتحان كا كاني أو ما أنت زلزال يدبر شب كود عضي أو أن مير وشوغ غرانينين أنا كما واحد يقصو غسرين أدي من دابي يو لول بحانتا انت يساك حيان أو يبابور كسو غران ما حد وعي ويدن سراكيشا ما حد يقو هنددي ويدن ما حد يقو عين ويدن وكو غريها كاني يقو قيلة يا أدركتين أو ولي بالله قيلة يا كوي ودي guri inta la geeyay oo loo goglay oo sariirihii arurti iyagu ay qaxiyeen saraakiishani arurti ay qaxiyeen oo hooyadood duqeyeen ee magaalada ka aysadeen guriyahoodi ayaa la geeyay qaad baa loo soo qaaday qayila la yidhi iyana waa dhex qayileen samaan fahmin kuwa maanta maal qabeenka ah ee inta dagaal ku dhacay 8 bilood een halka joogay dhiga aan kala gureynay wari dirci shiidaha dhaawaca loo goglo aan asiinin ayaa gaari dhara ku rugay isbitaal meeshii joogan ku rugay oo ka bedelay dharkii oo u geeyay gogoshii oo wax kasta qabanayay ma fahanteen maxay iyaga u ciweydeen hadaa doonaysan in dadka la badilo maxay u ciweydeen oo farduusay maxay dhaawac u soo duubtay aa u leedahay hadaa rartaan inaan arsataan deeyda ku kaalay oo sameeya أنا وإلى هاي من هرتجي يا أدنى إيمان رايح يصير ده. Do you think أنا تكل كيسو جوي سي؟ Do you think أنا دوتنا هايجا؟ أدو كتر شو يصير؟ No. أنا جو حنا هاي قف كلجي نال أو درين كيس يا ودنا هي سي فين كيدا كوس عطا. Not إلا يي يري وحن كورانا يا أنا جو. Not إلا يي يري وحن قبنا يا أنا جو. أنا دتك حقي جنا كرتة. كنت على جلي لاس عناد. إن أم بينيو رياضة موسى بيحي oo aan qaybteeda ka qaatoon la iga sheekeyn hadana jeebkii wanaagsanaa ee raxmadana leh oo maanta marka la keenay iyaga oo dhaawac oo taahaya ayaan leeyahay wiil Soomaaliyeed baa tahay shariicada qaldamay maantana qaldane irtaax ana oranaya haddii aad oranaysaa waan ku rabaynaya you can't aniga ima rabayn kartid waxaan qabanayaa ima sheegi kartid ima yeerin kartid that is your personality that's this is mine ana iskala wadnaha yare dhexdeeda ka dhugdhugle ana leh maskaxdana ana leh ana wax afiya waxna iska celiya haddii adigu one way tahay one way road haddii tahay adigu oo kariya waxaagu naceyb yahay ana naceyb kana aqaan wax iska celiya oo xaqiiqda dhacsada waxna afiya waayo maalintii 20 goor baan qaldamaa allah aanan cafiska dalbada inaan anagu noqdo marka aan muxuu ahaayay selfish noqdo oo aan ilaahdo shari baan isayni halalaayo dhiig wax ku yaalo intaan wada daahiriyo masuulaha tusoo qubaysteen oo shaambada u keeno dharka u keeno baan ku uri miyada salaada tukan mujrimiin yahay masaasa ay leenaysiin horta de tukado ilaahay sujuuda dhulka u dhiga maanta inay dan qaflada ku dhiman ilaa wax idin dimay doona moogiye waan oranayaa ana oranayaa hadeer baan horta hada kale aan maxaabiisana aan waxaad u qosleysiin ana oranayaa raxmad ay dhahdaan taa kaga gudbo iyo anigu qofkaan ahay nimankan waxa la yiri waa la laayay anaga maxaabiis baan laga qabsaday way maqan yihiin way xidhan yihiin waxa la yiri dulbahantow dulbahantay waxay dhaheen iyo hartii maxaabiistayadii waa la laayay reer burco saraakiishoodi intay is soo safeen bay ragina soo safeen ay waa kuwan manaanan lahayn soomaada fahmin waa kuwan manaanan lahayn waxa la yiri waa la laayay ragii inaan anagu maamul baan leeyahay soomaali oo dhan baa cagta isaartay marka laga reebo ku ila balaadhka united nation baa dhan baa cagta na saaray soomaada fahmin maamul baan sameystay urdun oo hadda ii dhashay shalay waxa la lahaa waa terrorist waa terrorist maxay u taagnaayeen garaadadeedu u lahaayeen anagu terrorist ma nihin soomaali way istaqaana qabiiladuna way siqaanaan soomaadan fahmin shalay to markii ay muxuu ahaayay in garaadadu lahaayeen terrorist ma nihin ma soomaali bay qancinayeen mise international community bay qancinayeen go and read the law international community ayaa la qancinayay maanta anigu inaan qanciyo oo ana ku hadlayo dadkayga afkooda aan tuso iyagoo faraxsan iyagoo maxaabiista iyagoo guriga jooga muxuu hayaa ladan xaq baan u leeyahay maamulkayga yiraahdo maanaan dilin waa kuwaas xaq baan u leeyahay kuwii qaadka qaadiyay maydan wicin waxaad rabtaa dadku sidaad rabtid inuu ku shaqeeyo kuma shaqeynaya anigu haddaad igu nicin haddaad igu jeclaan lahaydba ma fahanti
تانا وحويان إن استعذون إلى هذا النو أنا قمت لهم حابيس أنا حقوله كوين عيتما يعني كتلفون كسر العقد يدك يجو يبيسين دوني أنا دبك يجر هدان أنا أوبرهرين على هذا شو ما تفهمين أدون كإنترناشنال كوميونتي ما ك كوين غربها تشوفه أنت هو بده غربها تشوف تان اسمه ده مظلومين إنسان هبرت عن وحنا قرين وحنا آخرين أما أضيقة أول كيس أما جبت يصير يربو ده فيي لجيه يربو لجيهو أما كوسا أو تجبينشن كلا بلا بيو ما هذا مرة إني سأني كيف أيد أنت ولا ده العكس سيا ودك كم شقين تجس مسوقلين عشور مسوقلين حق ما لها دين لما أها دبل ما لها ما هذا مرة إني سا إن لجوسيي حقوق الإنسان كدت كسميستين يجو قالا أو مسلم هين أيكون أشيء سماها ما أنا جو مسلم أه أو سومالي أه أو سنية أه إيدي ذي مركا وحي إلى هاي يرينا فليو وديقو عايز أديقو أفلق دينسا هذا تدون إسناد أدوقو أد متاد من دي يفشت قاعدة تقعد وحلين كرت the why don't you come here buy your ticket ticket كا جين تاد إبسطو صباح تبعنا أدوقو ديقو كوي سيسو أنا قال لكن أفكر هاي لسه قليل حقيقي ما لهيت سو ما أنا فهمين هذا دي لا هذا هاي إدبار عيدي إدبار فلقات ديسي إدبار دي باتو قيستي إدبار وحكي شيء كذا لا هذا هاي يس وكارا لي قرينا يا ضي هرفديا وكارا لي قرينا يا ضي هرفديا لكن إن هذا كنت جاهد إن هو هاي فردوسي والله بالله ساكو ما نان مودين وقف فرق إنك هو حكيت هذا هاي وما حد نمك وقود قوتيرس إن ما بيان حمباري ونمك أو ولاش إنتان حمباران سلا أروح روح مسحب الونال يه وقت سوى محبوس وأنا قلنا لا تجلس في عمل الله رقمي بعد بحاس أمر على دلنا أكتهين سلكيش إن محد وعي ويدين بابور تكو صار هرتاي سيدا كشكاش كو صار هرتاي أما بابور حمولة أبو حسي كلارك سوى أبو حسي سو واحد حيريان يجو حبت ستة أريد إياه سو واحد حيريان سلا ما ها إن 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 إسلام نمو سو واحد حيريان ما ها سومالي نمو سو واحد حيريان بني آدم نمو ما ها ما ها أنا كمرك أيق قاضي ما ذا ربينا دقيب ستوق قاضته دي وانت هنا أنا كبر أنا كبر أنا قاعد قاعد قاعدت أنا كمو هاي تهيد بني آدم نمو ده يدينا قاعدت بعض ربطها شيل كمان تأي كبو حان أي شوكان للبهان تودن بهور تاجن مد مرة كنا عسدة مد بستسدة مد مقومت سدة مد راشين سدة بإلى هاي جوجي وأبتجي وأذاركي برودار تبو قبا بس ما أنت هسوم ماذا حبت شوكا أو كي سوق ما هاي إن إن بي إم كوري ذي مقارنة شوكا أو كي تانجي كنت غيني يبات شوكا أو كي وحاسو لن مسؤول كأها بات شوكا وداول إيش وداوتين هبرش على إنا يتيدي فايس عبد بوتانو هذا أنا كوجو سيحنا هذا أنا كوجو سيحنا هذا أنا كوجو هرودنا إن الله سبحانه دقي سوي أو عاد مو هاي نجاح يصير البحر تدقي أنت كوجو ديد ما كل سوت هاي إن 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 ما نكلا ديه تري عقل كيس محو يلي سوق وقعد وقعد عشان هو بيها تانجية دعنا كانوا سمايا مركو فاني فايس عبد بوتان أو أنا كوجو هرودنا سامور هاي داد مينيس كني كي هرودة ده هبرش على نسوق عادنا إلا ما يجا يلي فايس عبد بوتان أو أنا كوجو سيحنا خير قم بإلا هذا سوت شيء ده أو أتكني كيس هرودة ده تسوق عادة تين إلا كني كي هرودة ده هو يي فايس المركز عصي يجا بيد وأنا كوجو سيحنا سوما قف كهدين تشير لسوت هاي سوشيال ميديا ليدي فايس الله وأنا كوجو سيحنا مركا سو ما انت لما سوق فايس الكيلو كسي حنيه خير كي مركا هو سوى ده شيء سو ما هدا مينس ما هدا ما يسوق كسي حنيه كني كي هرده ده كسي حنيه وات سوق هذا تين ما حال السمية مركا لا سوق هذا انت الله ما يدك كني كي وده قروح بدن لوج لي كني كي هرده ده هبرش على ايال اللي او مو هاي البهنتها هاي تانجية ده عنو شري ايال اللي يدي قيلو قصر وكسي عدل قفريسي ما فردوس بعد كسر ما يسوي وحاصردن ما فردوس بس ما يسوي. لما تنك ويلة تاها يا. إيه حنو سنة دانا أنا قوي دي وين نوري هنا وأكو أسوأ ما نندلين. أو حنو لا دقن الشرف تا. وح أنا أنا قوي حماية بل إيش هيك. عار عمد كو قشة. ما عادت كو عفدي. مية حال كينو. سيدا إن قبر جي سقو راعين. إذا هي وحبي سقو ما كان درين. هل كاش شراكة كمنهن. Nobody هل كأنا شراكة كنا هاي. ما تشتو. سما انا فاهمين هاني قالي بي هاني قالي تم هويا دابا كفصدا جيب كيغا ولاكسن با تقانا كيغا حنا وين اد برتا نوغا بحقتك مركا اد لاد هاي ما انيغو اد اد تمين ستاس ما هو هاي ان وردت كان ان هو هاي رغا ما وعي كرتان
لكن شو موعي كرتان كو دركه يبنى يا بابور تصوب عيني ما بحين كرتان.